قومي اسيمبلي پنجاب ۾ چونڊن لاء 21 ارب رپيا جاري ڪرڻ واري سمري رد ڪري ڇڏي. قومي اسيمبلي چونڊن لاء فنڊز جي سمري اڪثريت راء سان رد ڪئي. چونڊن لاء سپريم ڪورٽ پاران اسٽيٽ بئنڪ کي 21 ارب رپيا جاري ڪرڻ واري حڪم خلاف قومي اسيمبلي جي اسٽينڊنگ ڪميٽي جي تجويز منظور. اسٽينڊنگ ڪميٽي چونڊن لاء رقم جاري نه ڪرڻ جي سفارش ڪئي هئي. قومي اسيمبلي ۾ ڳالهائيندي قانون واري وزير سينيٽر اعظم نذير تارڙ چيو آهي ته هڪ شخص جي خواهش تي سڄي ملڪ ۾ ڌار ڌار چونڊ نٿي ڪرائي سگهجي، ٽي رڪني بئنچ جو فيصلو مڙهيو ويو آهي. قومي اسيمبلي جو اجلاس سڀاڻي تائين ملتوي. عدالتي حڪم تي رقم رکي آهي، رقم جاري ڪرڻ جو اختيار اسان وٽ ناهي، فنڊز واري رقم اڪائونٽ ۾ ئي موجود ناهي. اسٽيٽ بئنڪ جي وقتي گورنر سيما ڪامل جو قومي اسيمبلي جي ناڻي بابت اسٽينڊنگ ڪميٽي ۾ بيان. قومي اسيمبلي جي اسٽينڊنگ ڪميٽي جو اجلاس قانون وارو وزير سينيٽر اعظم نذير تارڙ، نويد قمر، مملڪتي وزير عائشه غوث، اٽارني جنرل ۽ ٻين جي شرڪت. اعظم نذير تارڙ چيو آهي ته اليڪشن لاء بجيٽ ۾ رقم ناهي رکيل، سينيٽ ۽ قومي اسيمبلي به بل رد ڪري چڪي آهي. سعودي عرب 2 ارب ڊالرز ۽ يو اي اي 1 ارب ڊالرز ڏئي ڇڏيا آهن، ڏکي وقت ۾ مدد ڪرڻ تي دوست ملڪن جا ٿورائتا آهيون، سعودي ۽ يو اي اي کان 3 ارب ڊالرز ملڻ بعد I M F جو اهم مطالبو به پورو ٿي ويو آهي. وزيراعظم شهباز شريف قومي اسيمبلي ۾ ڳالهائيندي چيو آهي ته ناڻي جي مٽاسٽا جي ذخيرن تي دٻاء واري صورتحال آهي پر ملڪ کي معاشي بحران مان ڪڍڻ لاء ڪوششون ڪري رهيا آهيون. وزيراعظم جي پي ڊي ايم سربراهه مولانا فضل الرحمان سان ملاقات، وزيراعظم شهباز شريف مولانا فضل الرحمان جي رهائشگاهه پهچي مفتي عبدالشڪور جي لاڏاڻي تي تعزيت ڪئي، ملاقات دوران ملڪي سياسي صورتحال تي به خيالن جي ڏي وٺ ڪئي وئي. قومي اسيمبلي جو اجلاس، حادثي ۾ فوت ٿي ويل وفاقي وزير مفتي عبدالشڪور کي ڀيٽا پيش، مفتي عبدالشڪور جي گاڏي سان ٿيل حادثي واري واقعي جي جاچ ڪرائڻ لاء ٺهراء به منظور، ٺهراء وفاقي وزير مرتضيٰ جاويد عباسي پيش ڪيو، ٺهراء ۾ چيو ويو آهي ته مفتي عبدالشڪور جي گاڏي سان پيش آيل حادثي جي گهڻ رخي جاچ ڪرائي وڃي، مفتي عبدالشڪور جي موت بابت حقيقتون ايوان ۽ قوم آڏو آنديون وڃن. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته مفتي عبدالشڪور جون ديني ۽ سياسي خدمتون هميشه ياد رهنديون. گهرو وزير رانا ثناء الله چيو آهي ته مفتي عبدالشڪور جو لاڏاڻو سڄي پاڪستان لاء وڏو نقصان آهي. وفاقي وزير عبدالقادر پٽيل چيو آهي ته مفتي عبدالشڪور جي خدمتن کي ڪڏهن به وساري نٿو سگهجي، سندس ديني ۽ سياسي خدمتون هميشه ياد رکيون وينديون. جيڪڏهن پارليامينٽ پنهنجن اختيارن جو دفاع نه ڪندي ته ڇا فوج ڪندي؟ جيڪڏهن توهين عدالت ٿي سگهي ٿي ته پوء توهين پارليامينٽ ڇو نٿي ٿي سگهي؟ وفاقي وزير نويد قمر اسٽينڊنگ ڪميٽي جي اجلاس ۾ ڳالهائيندي چيو آهي ته ناڻي واري وزارت ۽ اسٽيٽ بئنڪ جي عملدارن کي توهين عدالت کان نه ڊيڄاريو وڃي، پارليامينٽ سپريم آهي، پارليامينٽ کي به توهين تي ڪارروائي جو. آهي، قومي اسيمبلي فيصلو ڏئي چڪي آهي ته پوء ٻيو فيصلو ڇو پيو ڪيو وڃي؟ اليڪشن لاء فنڊز فراهم نه ڪيا ويا ته توهين عدالت جي ڪارروائي ٿيندي، عدالتي حڪم تي عمل نه ٿيو ته اسٽيٽ بئنڪ جو وقتي گورنر گهر ويندو. پي ٽي آء اڳواڻ فواد چوڌري چيو آهي ته شهباز شريف کي نااهل ڪرائڻ نواز شريف ۽ مريم نواز جو منصوبو آهي، 14 مئي تي پنجاب جي اليڪشن ڪرائڻي آهي. سپريم ڪورٽ ۾ سنڌي ڳالهائيندڙ ڪو به جج نه آهي، ڇا سپريم ڪورٽ سنڌي ڳالهائيندڙ ججز لاء نو گو ايريا آهي؟ ڪهڙو سبب آهي جو سنڌي ڳالهائيندڙ ججز کي سپريم ڪورٽ ۾ شامل نه پيو ڪيو وڃي. صوبائي وزير شرجيل ميمڻ پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته عمران خان جي ڪري اڄ سپريم ڪورٽ ٻن حصن ۾ ورهائجي وئي آهي، پاڪستاني تاريخ ۾ پهريون ڀيرو صدر عارف علوي ۽ قومي اسيمبلي جي اسپيڪر قاسم سوري عمران خان لاء آئين شڪني ڪئي، اسيمبلي ته بحال ٿي وئي پر آئين ٽوڙيندڙن خلاف ڪا به ڪارروائي نه ڪئي وئي. عمران خان آمريڪا جي مدد سان ٻيهر اقتدار ۾ اچڻ جي ڪوشش ڪري پيو، پاڪستان جي عدليا ۽ سوسائٽي کي عمران خان ورهائي ڇڏيو آهي، ادارن کي به تڪراري بڻائي رهيو آهي. صوبائي وزير سعيد غني چيف جسٽس عمر عطا بنديال کان استعيفيٰ جو مطالبو ڪري ڇڏيو. سعيد غني پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته هن وقت ملڪ ۾ عدالتي مارشل لا لڳل آهي، هڪڙا جج آئين جي بالادستي جي ڳالهه ڪري رهيا آهن ته ٻيا وري هڪ شخص جي عشق ۾ مبتلا آهن، چيف جسٽس نه پر 17 ججز سپريم ڪورٽ آهن، اختيارن جي غلط استعمال جو نشانو رياست بڻجي رهي آهي. وفاقي حڪومت P T I chairman Imran Khan خلاف توهين عدالت ڪيس جلد ٻڌڻ لاء سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي ڇڏي. درخواست ۾ موقف اختيار ڪيو ويو آهي ته سپريم ڪورٽ هڪ هفتي لاء درخواست ملتوي ڪئي هئي، 5 مهينا گذرڻ باوجود ٻيهر ٻڌڻي ناهي ڪئي وئي، ڪيس 26 اپريل تي ٻڌڻي لاء مقرر ڪيو وڃي. Sukkur Hyderabad motorway corruption scandal ۾ ملوث اڳوڻي ڊي سي مٽياري خلاف جاچ مڪمل، برطرف ڪرڻ جي سفارش، جاچ ڪميٽي اڳوڻي ڊي سي عدنان رشيد خلاف جاچ مڪمل ڪري رپورٽ سيڪريٽريٽ ايسٽيبلشمينٽ وٽ جمع ڪرائي ڇڏي، جاچ committee secretary general administration Hanif Channa جي اڳواڻي ۾ اڳوڻي ڊي سي خلاف جاچ ڪئي، رپورٽ ۾ چيو ويو آهي ته اڳوڻي ڊي سي منصوبي جا اختيار جونيئر اسسٽنٽ ڪمشنر حوالي ڪري زمين جي خريداري لاء خانگي ماڻهو مقرر ڪيا، ناڻي کاتي جي اجازت کانسواء اڪائونٽس به کولرايا، عدنان رشيد ڪرپشن ۽ سنگين انتظامي نااهلي جو مظاهرو ڪيو، اڳوڻي ڊي سي اختيارن جو ناجائز استعمال ڪيو، کيس نوڪري مان نيڪالي ڏني وڃي. ليلة القدر جي موقعي تي سڀاڻي موڪل جو اعلان، سڀاڻي سنڌ جا سمورا تعليمي ادارا بند رهندا، تعليم کاتي نوٽيفڪيشن جاري ڪري ڇڏيو، سنڌ حڪومت عيدالفطر جي موقعي تي پنجن ڏينهن جي موڪل جو اعلان ڪري ڇڏيو، نوٽيفڪيشن جاري، نوٽيفڪيشن ۾ چيو ويو آهي ته عيدالفطر جون موڪلون 21 کان 25 اپريل تائين هونديون، جمعي کان اڱاري تائين عيدالفطر جون موڪلون هونديون.